دوستو سامهون جيڪيون تصويران هلي رهيون آهن اهي دولاب ڊرامي جا ايڪٽر آهن جي ها هي جيڪيون تصويران توهان سان شيئر ڪري رهيا آهيون اهي دولاب ڊرامي ۾ ڪم ڪري رهيا آهن دولاب ڊرامو تمام جلد اچڻ وارو آهي ليڪن ان کان پهريان هي تصويرون ڏسو ۽ هي هاڻي نالا ڏسو هي لسٽ اچي وئي آهي سڀ اداڪار هن ۾ شامل آهن اعظم مينگل ۽ عباس گلوڊاڻو اهي وڏا اداڪار ٻئي آهن ٻيا ننڍا سنا سڪا انهي جيڪو آهي ڊرامي دولاب ۾ آهن اها لسٽ جيڪا توهان کي اسان ڏکائي سين توهان جي ويڊيو کي بريڪ ڏئي اتي ئي نالا پڙهي سگهو ٿا اهي جيڪو آهي دولاب ڊرامي ۾ ڪم ڪري رهيا آهن اداڪار سائين نثار شاهه به آهي وڏا وڏا اداڪار آهن هاڻي ايترا نالا آهن سڀ نالا انهي هڪڙي ويڊيو ۾ نٿا ٻڌائي سگهون ليڪن ٻي ويڊيو پريٽيڪل مان ٺاهي انهي ۾ سڀ نالا توهان کي پڙهي ڪري ٻڌائيندس ليڪن توهان انهي ويڊيو کي ڏسي ڪري پڙهي ڪري نالا سمجهي سگهو ٿا ته ڪهڙا اداڪار آهن ۽ انهن کي ڪهڙو ڪهڙو ڪردار مليو آهي. هي سامهون تصويران هلي رهيون آهن اهي سڀ دولاب ڊرامي ۾ اداڪار ڪم ڪرڻ وارا آهن. ڪجهه جون تصويران اسان کي مليون آهن ڪجهه جون ناهن مليون ليڪن جيڪي لسٽ ملي آهي انهي ۾ سڀ نالا لکيل آهن ۽ اها لسٽ پڙهي ڪري توهان سمجهي ويندؤ ته ته دولاب ڊرامي ۾ ڪهڙا اداڪار ڪم ڪرڻ وارا آهن ليڪن دولاب ڊرامو محرم کان پوء هلڻ وارو آهي بهترين ڊرامو آهي هي جيڪو تصوير آهن اها لوڪيشن آهي انهي بنگلي ۾ ان جي رڪارڊنگ هلي رهي آهي هي بهترين لوڪيشن آهي.